ማይክሮሶፍት ኦፊስ ቀዳማይ ክፍል ክንደይ ነው። ስለዚህ አፕሊኬሽን ወይ ሶፍትዌር አብዝሎ አብዚ ናት አብዚ ፒን ታስክ ኤሪያ ለሆ ናትኩም ፕሮባብሊ መጀመሪያም ፍጻንኩም አብዚ ይኸውን። ስለዚህ ወርድ ለፍጻፍና ከምንል እንደለና ሃይላይት ኮይ ደመጪው። ስለዚህ ክሊክ ንገብሮ ሲምፕሊ ኸፍት መስከፈቶ እንደዳ ደሊናዮ ወይንማ ናምና ማሐዘይ ወርድም ስለነዮ አብዚ ታሕቲ ከምዚ ትሪኦ ዘለኹም ፎቶሾፕ አፍተር ኢፌክት ላይትሮም ፕሪመር ፕሮ ጋር ዘለና ከብዚ ታሕቲ ዘሎ ከምኡ ኾን ደሊናዮ አብዚ ራይት ክሊክ ንገብር ናቲ ኦርድ አፕ ታስክ ባር ዘሎ አንፒን ትለንላ ንዓኹም ግን ፒን ይህብለኩም ዝህልሲ ዘላ እዚኣ ፒን ፍሮም ታስክ ባር ትብዘላ ክሊክ ምስ ገበርናያ ኣብዚ ቀዋሚ ክትከውን እያ ንጠቐመላ ንጠቐመሉ ብዘየገድስ ከምካልእ ብዙሕ ሶፍትዌር ደ ይጥቀመሉ ዘለኹም ዝኮፍ ኢሉ ዘሎ ከምኡ ትከውን እያ። ስለዚ ኦፕን ክንብላና ንሕጂ ምስ ከፈትናዮ ከምዚ ምስል ኢንተርፌስ ምናልባት ንዓኹም ከምዚ ሪሰንትሊ ዝብል ከምዘይ ክመፀኩም ክእል እዩ ዝንታይ እዩ ቅድሚ ሕጂ ምስ ክላይንት ናተይ ዝሰርሖ ዝነበርኩ ፍርሓት ወይ ዝኸፈትኩ ረዚሜ ገለመለይ ኣብዚ ሪሰንትሊ ጌር ኣምፅኡ ኣሎ ዊች እዝ ኣብዚ ግዜ ነግረና ኣሎ 5 ሚኒት ጎ ፍራይደይ ሰዓት ፋዱስን 48 በቢግዜኡን ሰዓቱን ዕለቱን ኣብዚ ይቐምጠልና ማለት እዩ። ንዓኹም ግን ፃዕዳ ጥራይ እዩ ክኸውን። ስለዚ ብላንክ ድብላ ኣሎ ቴምፕሌትስ ኣሎ እዚ ከምንሪኦ ሞር ቴምፕሌት ክብላ እየ ብዙሕ ቴምፕሌት ኣሎ። እዚ ቴምፕሌት እንታይ ማለት እንሕዳ ኢልና ድልው እዩ ድልው መፀካ ንስኻ እቲ ስኻ ተደልዮ ጥራይ ተመሓይሾ እቲ ቴምፕሌት ከም ንሪኦ ዘለና እዩ። ንኣብነት እዚኣ ንሕፈት ኢና እያ ክሊክ ንገብራ እሞ ክትከፍተልና እያ ተወዲያ። ስለዚ እዚ ታስእለ ክንቂራ ንሕደልና ክንቂራ ንኽእል ኢና ታይፕ ዶክመንት ዝብሎ ክሊክ ጌርና ሮ ንኸይለ ቀይሬዮ እዚ ክንቀይሮ ንኽእል ኢና ሽዑ ከምናትና ክንጥቀመሉ ንኽእል ኢና ድልው እዩ እዚ ግዜ ንምቁጣብ ወክእለት ዘይብልና ክኸውን ንኽእል ኢና ነቲ ስራሕ ከምዚ ኣሎ። እዚ ኩሉ ከምዚ ክንሪኦ ፅንሕና ድም ዝዓፅ ወ እዚ ብዙ ኩሉ ንሪኦ ዘለና ቴምፕሌት እዩ ንሪኦ ዘለና ሕጂዛ ረዚመ እያ ስእልናትካ ጌርካ ሽምካ ገልገለ ትገብረላ ንሕፈት ኢኻ ክሬት ትብላ ቲኻ ስእል ላይ ትወዲ ዘሎ ናትካ ትቕይሮ ትደሊኻ ማለት ናይ ዶን ቲንክ ሶብ ረዚመ ስእል ዘድሊ ግን ኣድላይቲ ኮይኑ ትገብሮም ማለት እዩ። ስለዚ ንሎም ዓንቲ ኣብታ ብላንክ ምክንኣቱ ሕጂ ብዚ ከም ንሪኦ ዘለና ኣምዚ መስል መጀመርያ ምስ ከፈትናዮ ማይክሮሶፍት ኦፊስ የቕሬታ ግብሩለይ ኦረዲ ማይክሮሶፍት ኦፊስ ትፈልጥዎ ሰባት ትህሉ ትኽእሉ ኢኹም ቦሪንግ ክኸውን ይኽእል እዩ ንዓኹም ማለት ካልእ ቪድዮ ክትርኢ ትኽእሉ ኢኹም ግን እዚ እንታይ እዩ ናተይ መደብ ከምቲ ኩሉ ግዜ ዝገልፆ ንጀነሬሽን ወይ ድማ ድሕና ንዝመፁ ትውልዲ ኣብቲ ፕላትፎርም ዩቲብ ዝበሃል እንታይ ክፀንሖም እዩ ወረን ክትዕን ላብ ፅንፀርፍን ዲ ክፀንሖም ዋላስ ኣፍልጦ ዘሎ ወይ ክፈልጥዎ ዝኽእሉ ነገር ምስ ዓለማት ክሕውሶም ዝኽእል ነገር ከምቲ ኩሉ ግዜ ዝብሎ ኣነ ፀዓዱ ብፍልጠት እምበር ብፍጥርታይ ካባና ዝበልፅዎ ነገር የብሎምን። ስለዚ ሰም ካባና ዝፈልፅዋ እዚኣ ማይክሮሶፍት ኦፊስ ዝፈልጥዋ ንሕና ይፈልጣ ኢና። ስለዚ ንዖም ከፍ ኢልና ዝሰርሑልና ስለዚ እዚኣ ናት ይፍላን። ስለዚ እዚ ቦሪን ኮይኑ ስማዕኩም ሰባት እንታይ ኣለኹም ኮንኩም ካልእ ቪድዮ ክትርኢ ትኽእሉ ኢኹም ወይ ድማ ፖዝ ጌርኩማ ናብ ካልእ ክከሉ ትኽእሉ ኢኹም ኖኖ ኣነስ ካብ መጀመርያ ሃይሊ ክመሃር ደልየኒ ዝብል ሰብ ዘሎ ግን ዩኣር ዌልካም። ስለዚ ሶሪ ስለዚ ከምዚ ይመስል እዚ ማይክሮሶፍት ኦፊስ መጀመርያ ምስ ከፈትናዮ ብዙሕ ኣብዚ ከምዚ ምህላው ኣእምሮና ኣይረበሽ ልክዕ ከም ኣብ መኪና መስኣተና ኩሉ ነናቱን ኣብ ግዜኡ ንጥቀመሉ ፋንክሽን ዘሎ ባተን ስለ ዘሎ ናይ ኤር ኮንዲሽን ኣሎ ናይ ሙቆት ኣሎ ናይ ድምፂ ኣሎ ናይ ሲድ ኣሎ ናይ ገለ ኣሎ ሕጂ ኩሉ ኣይጨነቐናኒ ምክንያቱ ሙዚቃ ክሰማዕ ኣብ ዝደላለ ናይ ሙዚቃ ንጥቡቕ ካልእ ኣብ ዝደላለ ካልእ ስለ ንጥቡቕ ሕጂ ኣብዚ ብዙሕ ከምዚ ተሽምር ኢናስ ኣይንድሃል ኩሉ በብሓደ እዚ ሆም ኢንሰርት ዲዛይን ሌይኣውት ሪፈረንስ ሜይልን ረቪው ቪው ሄልፕ ቴልሚ ዋት ዩ ዋንት ቱ ዱ እዚ ኩሉ እዚ በብሓንቲ ክንርኢና ኦፍኮርስ ብሓንቲ ቪድዮ ክኸውንን እዩ ምክንያቱ ነዊሕ ክኸውን እዩ ንሎም ዓንቲ ዘ ሆም ትባሃዘላ ካብዛ ጫፍ ክሳብዛ ጫፍ ክሪኢኩም እዩ። ስለዚ እዋ ኣነስ ክምሃር ደሊ ክፈልጦ ደሊ እቲ ቤዚክስ ዝበሃል ነገር ክፈልጦ ደሊ ፅባሕ ንጎ ክሰርሕ ደሊ ኣነ ብዙሕ ነገራት ናይ ገዛይ ነገር ክሰርሕ ደሊ ትብሉ ሰባት ኣለኹም
بيرفكت ذا فيديو نعاخم يا سلازي سناي مكتال سلازي ب منالوات بزي جميرنا بزديك ودي خيلي قدم تخطل تخطي لكن لسينا امنت قال صحف كصحفي ابزي كليك مس كبركو نيرون هايله بهال ابي يوتيوب ماي تك كلاس علوني فري ما عملت زيات صحيح في اللغة زيات صحيح في تزيئة بزوح لي آوات قبل دليله كوب زي بزي أخي جمر حجي نزي كوب قبل دليل كليك يري سليكت يري نخل مريس ايه ويد ما كنترول ايه يرها مريس ايه ويد ما ميرون ترين تدري خان كاب زيئة ميرون زلا كليك يري نيد ساقا مسكركو نتا ميرون ترين تسألي ماتا هجي ميرون ترين تسألي ما يسوي زلوخو زخون ابزي تشينجز بيقو برقو صرري وسيخي حبري وسيخي كوبي دي لقل لي نزاميرون تبترى افكت قبرا لاتسي كوب قبلي عجي كوبي لي ابزي ابزي انتر قبلي متحطن خط ورد لي انتر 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 سلسية طويقة ابزي رايت كليك جيرة بيست قبلي سوري رايت كليك جيرة بيست قبلي او خلا متعطو لنميرون نتا عندو هي كوبيس قبر قوام خلياتو نزيع كوبي جيرة عم تزبالكم ويد ما كنترول في دبري which is the same صراحي paste مالاتيو نتا عانتو يغبز قد حكياس نازم سي اي لغو ازن تايد نامن تايد طغمان نان خمزة تايد نحدا اي لنا لسي بزر paragraph نتحفها لنا ويد نزي اسي انزا copy جيري كنترول سي جيري لغو تزي في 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 نحن تسحفت سي اربعة تيزي زياداتي ميا لغو اوكي نزيع صحفتكم بحال جبدوا دغمات يلنا حدث بم بحدش ميرون هاي لي بهالا بيتي الى خاب الصحف كم ديا غير مريت كنترول كنترول سي يبلا وي دما نبدا كوبي تبدلا ويغا نبدا مسي بيبلا كلها دغمات لي اندغنا في تيلا دغما لا سيز هاي دغب زول لخنا تحسر صحفكو قد يحكسنا بدو دغام يبلا لخ معناتي اوكي نزي نزي مثلاً تلاقي مجمرة كوبي كوبي كات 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 بحاله كم نري هذا لأن عملت حجي تاميرون هاي لدقي محمر زاي من الأول نهر رأيكم زوم زوم قبري زوم قبري كم زين نهر رأينا أبز زومي وت نايمر أي تمتن ميت النبرس نب ميت سمعنا شو متن غير مثلاً نشر كرأينا أوكي I hope so تبوه اللي حجي ميرون هاي لي تبدأ لنا عس كات جبره كاتن كوبين في الليو قبل نفولتو كوبين حدا إلنا نتا أوريجينال كم زلها تخلص كل أي جزء كل بوتا دقيم اللي يبلع لهم عادي كات تقولين لكن نزيع نقل كس أبز جبره يبلع لهم عادي يجي عملت نزيع دقيرة كات قبله أبز ما تيجي سبيسز قبل زلهم كنترول في وين ما هم تعطي زول كوم بيست تا يبهال ميرون هاي لقينا عجز ميرون هاي اللي يبهال نبرد هناتو كابتن نقيلس نابزي امزيا هجي ميرون كان حلان نبتها نقرا دلي السيم كنترول اكس كات كنترول في بيست ازنا شورت كات بين من البات حد معال الفيديو قبري ابت سكرين قبل لكم يجي سوزي كم زي زي مسل زي كوبين كات اوكي ازبع عبي فورم بيست بدلو السيمي تعانتوي كوبس غوركو بعبي بيست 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 نغرات لي تريد مات اوكي سلازي تا فورمات بينتر تاع مالت موهناها ترينا جنامنت ميرون هايله الى لخو مزام ميرون هايله سلكت غير يعبي على لخو اندر لاين غبره امنات حبر غبر لاي نسي ده يجي ابت تصحف تصحفات دقيمة إذا أرستنا من الميرون هاي للجميع ريسي ميرون هاي ليه أوه سوري تحبري مخمون سنة تقلم أوكي ميرون هاي ليه حجي لك خمزة بزول على تحيفية زول أخوكم وخونا اللي ذا اليوم كابكم بحدش ميرون هاي لتحيفية عبي تحبرو رغيرو أندرلاين قبرلو سيمبل ذا فورمات بينتر ما ذا ما تيجي سلكت غيره فورمات بينتر كبلاه هذا ما تيجي كليك مسكوا كيراتا
هذا هاي الخيار هذا لي سيمبل كم جايره فورم اوف بينتر الى زي هذا لاس كلاس نابزي عم تصلي ولا لكم معناتي كلينك سكر فانا ذا هاي لي كيره بوم زي بالطعم الجزء القطب لنا فلا مسحه كنت صحف كلنا ار استا تداغا بر استخلو لنا خلو زي ذا فورم اوف بينتر كوميا زي مدام سيت نايت نايت فورم اوف بينتر ريست غبرو يا زي كلير غير يالخو ويتش اس نحد حسابي كيره يكال انت يلو زايد كنعوي يدنا اوف كورس ابجا 8 بدل ما لك زلا انكريز بلس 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 لا ما تخينا بوسو ماينس كان شي يدنا هذا الطريقه اللي تخينا ندان اشوف تخيل ابجا حنا نمبر 3 يقول لهم كليك غير نابزي بنمبر كندي دلينا لنا شمو انت 30 اجي دوزح جيزة اب تيكس طبعا بدا حسات ربعة حسات فلطيم تقوم ما بجدد بابا بيتها تقول اتحفو خلو النسخة بربز اللي عابت دي دليخة كم زي بتعمي فوري برينت مسكونا دي حلاري خمو فوري عسا شمو انت دل شو زي سون تقول لنا كال شورت كات نقرن نايا تا ماوزا متيق تالع لا لا تا مسكور كواسي تا يلاتني كنترول شيفت طوي غس تا تناي greater than and less than ملكة يعبن أسلوب النهاية تغنيها أصلا I think so بون حتى تغيب ناسي نابزق كليكي قبلنا أوكي مريت سيل لخو control جيري shift جيري control shift كم نريد لنا تجفو لك تنشوخ على كم نريد لنا كمزي بكيبورد رايت كمان لهم عادي أبز كيرس ماوس غير كليك كليك يقبر تزي زي تناي فونتيو أبز خا أبا سوري أبز فونتو لنا بزو عينة فونتو لبزي زي أنا زقبر كم يملا لنا تكم زي كلكم خاليو بزو عينة تغني أبز حين إنجليش هلني كل مرة سنة خلينا زدنا يا أمن كمزي زي كمزي صحف قرون خيرنا حجينا أمنت نجاة رين تغير هذا لين نعات رئيس اللي تغير هذا لين هند عنتي زول كون بدأ مريجة أبز ما زي نجاة غيره سزي كله أفكتي قبرته نجاة رأي أفكتي هذا أن حنا نقول له غير هذا لين نتن زين غير هذا لين كي لبزي نمتها بزت فئة اللي لا ندبل حدو ما هنا زي أخالي هذا لا زي أخالي سزي نجاة مجمع مرة نابتين كمل سالني أبزي ما حجيتها بريت يا خلنا سرح وما نزي أجن بينا نحدا غيره يا سرح لا يدخل يا مهنا تو كال ديت فوتو حبري زلوا which is زين سي حد يكون على الله سازي نزي إن كم زي أيتها بريت إن أبزوا الحنتر إننا سازي كم زك شجركم خالي من الوقت من حلا الحريت مريسكم حسابكم كيركم هذا